السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ سارے ساݙے بھرا ہوسو تے چاسے، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ آئے اڄ ساݙا دوست کھڑے تھیا، تہاکوں ہک قیمتی انفارمیشن ݙیندا پئے، تھوڑی جیہاں سݨائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ سب کولوں پہلے صبح بخیر، تمام دوست خیریت نال ہوسو۔ اللہ پاک تہاݙے رزق برکت سٹے، اللہ پاک تہاکوں ہمیشہ اپݨی حفاظت تے محفوظ رکھے۔ اڄ میں صبح صبح، اساں پہلے فیس بک پیج دے اتے ویڈیو بݨاوݨ چھوڑ ݙتا ہے، کیوں ساݙے ہک فالوور نہ ہن ودھدے پئے، ساکوں کوئی لائک نہ آئے کرݨا پیا، کوئی کمنٹ نہ آئے کرݨا پیا اور ساݙی ویڈیو کوں کوئی شیئر نہ آئے کرݨا پیا۔ اساں ولاگ وغیرہ بند کر ݙتے۔ تقریباً رات دے 12 وڄے اساں فیس بک چلائی پئے ہاسے، ہک اللہ دا بندہ ایویں ویڈیو بݨائی پیا ہئی کہ خضر عمیر وفات پا چکن، اوندی جیڑھی فارچونر گݙی ہئی او ٹرک دے وچ ونڄ لڳی۔ ایکسیڈنٹ تھیا۔ ایکسیڈنٹ تے وفات پا چکے۔ میں اوں انسان کوں آکھݨا چاہنا کہ اللہ دے خوف کولوں ݙر، اپݨے فین ودھاوݨ واسطے، اپݨے فالوور ودھاوݨ واسطے، لائک واسطے، کمنٹ واسطے، توں اپݨا مستقبل بݨاوݨ واسطے توں کہیں دے پچھوں تہمت لا ݙینی کہ ہاں وفات پا چکے، مر ڳئے۔ اللہ دے خوف کولوں ݙر، اللہ کولوں توبہ کھٹ۔ اینجھی بیہودہ حرکت کرݨ کولوں پہلے سوچ گھدا کر کہ میں کرݨا کیا پیاں۔ وے خدا دا بندہ، توں اپݨے ولاگ بݨا، اپݨے خوبصورت ہک سسٹم بݨا، فیس بک پیج تے توں چنڳے چنڳا چیزاں اپلوڈ کر، لوگ تیکوں پسند کریسن۔ توں ہک بندے کوں مار کولوں توں آہدے میرے فین ودھ ویسن، ویڈیو وائرل تھی ویسی۔ او لوگ، میں انہیں کولوں پچھداں جیڑھے لوگ اوندی ڳالھ اتے اعتبار کر کولوں اوندی ویڈیو شیئر کرن۔ اساں اپݨے خضر عمر، عمیر ہے تاں خضر عمر، خضر عمر۔ خضر عمر بھائی کولوں اساں رابطہ کیتے، اوندے کولوں پچھے، اوں آکھے کہ بھائی میں خیر خیریت نال ہاں، میکوں کوئی مسئلہ کائنی، لیکن انشاءاللہ اساں تھوڑا جیہا مصروف ہیں، اپݨی مصروفیات ختم کر کولوں خضر عمر بھائی کولوں ویسوں، اوندے نال گفتگو کریسوں اور اوندے نال ویڈیو بݨیسوں اور مزید او تہاکوں ݙسیسن۔ تے میں انہیں دوستیں کوں آکھݨا چاہنا جیڑھے دوست اے حرکت کریندن اور ویڈیو اپلوڈ کریندن فیس بک دے اتے کہ ہاں سئیں خضر عمر وفات پا چکے، کہیں ویلے آہدن ویلا منڈا وفات پا چکے، کہیں ویلے کہ کہیں کوں ماری کھڑن ہک لائک واسطے، اور جو دوست انہیں کوں فالو کیتی ودن اور شیئر انہیں دی ویڈیو کرن، میں انہیں کوں پیغام ݙیوݨا چاہنا کہ ایندے فیس بک پیج کولوں تساں ان فالو تھی ونڄو، کیونکہ بیہودہ حرکت پچیندے پن، سوشل میڈیا دے اتے وائرل پئے کرن، کہیں دے پچھوں الزام لاوݨ، کہیں کوں زندے کوں مار ݙیوݨ، تے اے سب کولوں بغیرتی ہے۔ میں اوں انسان کوں آکھݨا چاہنا جیڑھا دوست اے ویڈیو بݨائی پیا، خدا دا بندہ اپݨے چنڳے چنڳے ولاگ بݨا۔ ساݙے کولوں ولاگ ہن، اساں بݨینے ہاسے، ساکوں کہیں نہیں فالو کیتا۔ اساں وت وی چپ کر ڳئے، اساں اپݨا فیس بک اکاؤنٹ ختم کر ݙتا۔ اساں کہ بالکل ختم۔ تے ہݨ ساکوں ہک اندروں ہک جلن محسوس تھیندی پئی ہے، غصہ۔ دوست ہے، او ساݙا دوست ہے، ساݙا بھرا ہے، اللہ اونکوں مزید ترقی ݙیوے۔ کہیں دی ترقی کولوں نہ سڑو پئے، کیونکہ ݙو بھرا ہوون، ݙو وچوں ہک امیر ہووے، ہک غریب ہووے، او آپس وچ بھڑن، او چنڳے نہیں لڳدے، کیونکہ امیرت وی خدا ݙینے اور غربت وی خدا ݙینے۔ کیونکہ تساں آپ ݙیہدے ہوسو، ہک چھوٹا بھرا امیر ہوسی، وݙا بھرا تھوڑا جیہاں غریب ہوسی، یا وݙا بھرا امیر ہوسی یا چھوٹا غریب ہوسی۔ کیونکہ ݙو بھرا ہوندن، ہک وݙا ہوندے، ہک چھوٹا، وݙا امیر ہوندے، چھوٹا غریب ہوندے، خدا انہیں کوں ݙینے، تقسیم کرݨ والا رزق خدا دی ذات ہے۔ اگر تہاکوں رب چاہسی تے تہاݙی ویڈیو وائرل تھی ویسی، تہاکوں عزت ملسی، شہرت ملسی، پیسہ ملسی۔ ݙوجھی ڳالھ، اساں خضر عمر نال رابطہ کیتے، فجر صبح بخیر جیویں تھئیے رابطہ کر کولوں اساں ویڈیو بݨائی ہے اور خیر خیریت نال ہن۔ او ہمیشہ اللہ دی حفاظت وچ محفوظ رہوے ہر انسان۔ خضر عمر بھائی وی، اساں وی، تساں وی دعا کیتی کرو، فجر the time ہے کہ اللہ پاک ہر انسان دے رزق وچ برکتاں عطا فرماوے۔ اللہ پاک ہر انسان کوں اپݨی حفاظت تے محفوظ رکھے۔ اور اینجھے جیڑھے لوگ سسٹم چلائی پن فیس بک پیج دے اتے کہ ہاں سئیں فلانا وفات پا چکے، فلانا، اے بالکل فیک ہی وے۔ گھبراوݨ دی کوئی ضرورت کائنی۔ خضر عمر بھائی دا انشاءاللہ کل یا پرسوں والی اساں ملاقات کریسوں انشاءاللہ۔ ملاقات وی کریسوں تے انشاءاللہ اوندا نواں ولاگ وی تساں اوندے فیس بک پیج دے اتے ݙیکھ گھنسو۔ انشاءاللہ۔ سب کولوں پہلے ہݨ آخری ڳالھ کہ ساݙا فیس بک پیج اگر فالو کرو تے فالو کیتی ونڄائے، اگر نہ کرو تے ایں ویڈیو کوں شیئر کرائے، اگر شیئر نہیں وے کر سڳدے، کمنٹ تے لازمی ݙسا ݙیوے کہ تساں اپݨا فیس بک پیج اکاؤنٹ بند کر ݙیوو، اساں تساں لوکیں کوں سپورٹ نہیں کرݨے۔ سب کوں اتنا لازمی ݙساؤ چا۔ اللہ حافظ، اللہ نگہبان۔